آمین اللہم ربنا آمین. الہی فیوزات و برکات روز افلوم و نور ظہور ای خاندان عالیہ قادریہ فاضلیہ ہمیشہ برقرار وعلی الدوام قائم و دائم تا یوم قیامت عنایت کرم تو ماند. یا رحیم یا کریم یا قائم یا دائم یا حی یا قیوم یا ذو الجلال والاکرام برحمتک یا ارحم الراحمین. وعدائی خاندان محظور مقہور وظہر دربار مردود مطرود ماند. یا مانعو یا دافعو یا جبار یا قہار بحق حامیم عین سین قاف کاف ہا یا عین صاد. الہی بحرمت النبی سید القونین ورسول الثقلین صلی اللہ علیہ وآلہ وسلم بشموس فیضان ز مسرت افاظت و افادت مرشد الوقت حضرت مولانا ڈاکٹر سید مفضل محی الدین قادری ابن حضرت مولانا حضرت سید فضال احمد محی الدین قادری جناب سید کمران محی الدین قادری جناب سید رضا محی الدین قادری جناب سید اظہر محی الدین قادری جناب حضرت سید راغی محی الدین قادری ابن حضرت مولانا حضرت سید الطاف محی الدین قادری ابن حضرت مولانا حضرت سید بدر محی الدین قادری ابن حضرت مولانا حضرت سید نظر محی الدین قادری ابن حضرت مولانا حضرت سید حافظ حود حسین شاہ صاحب قادری ابن حضرت مولانا حضرت سید حسین شاہ صاحب قادری ابن حضرت مولانا حضرت سید حافظ احمد شاہ صاحب قادری ابن حضرت مولانا حضرت سید محمد شاہ صاحب قادری ابن حضرت مولانا حضرت سید غلام غوث شاہ صاحب قادری ابن حضرت مولانا حضرت سید اہل اللہ غلام قادر شاہ صاحب قادری ابن حضرت مولانا حضرت قطب معظم سید ابو الفرا محمد فاضل الدین قادری راب عرف کے فرق تفاخر دارین منور فرما. یا نور الانوار یا مظہر الاسرار الہی بحرمت النبی سید الابرار وآلہ الاطہار وصحابہ الاخیار وبحق یا شیخ عبد القادر شیئا للہ شیئا للہ شیئا للہ. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم فسيكفيكهم الله والسميع العليم وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القرز وقنا عذاب المرز وقنا عذاب السفر وقنا عذاب الميزان وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا إنك أنت الغفور الرحيم. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. وإذا مرضت فاشفين قل هو للذين آمنوا هدى والشفاء. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأحوال مقتحم. وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد فوقاه الله سيئات ما مكروا. لي خمسة نطفي بها هر الوباء الهاتمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة الزهراء سلام الله عليها. اللهم احفظني مرشدي ذريتي ظاهرا وباطنا من جميع أعدائي وحببني في قلوب المؤمنين. اللهم احفظني ذريتي من كل شيطان رجيم وقل ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون. اللهم ادخلني ذريتي برحمتك في عبادك المخلصين. صلى الله تعالى على رسوله خير خلق نور عرشه وزينة فرشه امام الانبیاء والمرسلین خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین سیدنا و مولانا محمد وعلى آلہ وصحابہ واخوانہ وامجادہ ازواج ذریاتہ واہل بیتہ وعطرتہ وعشیرتہ واحبابہ وامتہ واولیاء امتہ علماء امتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. تمام احباب جو ہے اپنی نشستوں پہ بیٹھے رہیں, یہاں سے اٹھے نہ, یہاں بیٹھے رہیں.
حافظ رفیق صاحب اور ملک خالد صاحب جو ہے وہ آپ کے پاس آ رہے ہیں، جنہوں نے نیاز دینی ہے وہ ان کو دے دیں، اپنی نشستوں پر بیٹھے رہیں. جس طرح آپ نے پوری تقریب میں نظم و ضبط کا مظاہرہ کیا ہے، اسی طرح نظم و ضبط کے ساتھ آپ اپنی نشستوں پر بیٹھے رہیں. ملک خالد